۽ هاڻي آئون خيرپور کان آيل دوست مير مرتضيٰ شيخ کي گذارش ڪندس ته هو اچي ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نذر ڪري. مير مرتضيٰ شيخ اياز جي هنن سٽن سان ته ڪهڙي ڪنڀر جوڙيو مٽيء بنا ٿانء، آهي تنهنجي ٻاجهه سان ميان منهنجو نانء، ڪٿي هجان آنء جي نه هجين تون جوء ۾. مير مرتضيٰ کان پوء سهيل وسطڙو تيار رهي. سهيل وسطڙو. السلام عليڪم يا علي مدد حق موجود ساهه ۾ سنڌو نه ڪر ساهه ۾ سنڌو نه ڪر زندگي ڦنڌو نه ڪر ساهه ۾ سنڌو نه ڪر زندگي ڦنڌو نه ڪر پيار کي ڏس پيار سان پيار کي ڌنڌو نه ڪر. نظم آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ ڀٽائي تنهنجي آيتن جو وطن آ. وفا قول وعدا نڀائڻ ۽ وارا منهنجا مارون آهن سڀئي هي ته سارا سڄو ڏينهن جيڪي ته ڪن پيا لابارا. سچا سادگيء ۾ سکن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هتي هر گهٽيء ۾ ته هٻڪار آهي. هتي هر گهٽيء ۾ ته هٻڪار آهي. مون کي سنڌ تنهنجي رڳو سار آهي. هتي پيار ئي بس رڳو پيار آهي. هتي انب ڪيلا کجين جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هتي ماروئي ۽ هتي آهي نوري. هتي ماروئي ۽ هتي آهي نوري. منهنجي سنڌ سهڻي گهمي ڏس سموري. هتي امن ايڪو نڪي آهي دوري. اتر لاڙ ڪاڇي ٿرين جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هتي شاهه عنايت هتي آ بلاول. هتي شاهه عنايت هتي آ بلاول. موهن ۽ ته مڪلي هتي آ سجاول. هتي سنڌ درياء هتي آهي ساحل. هي ڪينجهر ڪنارن ڍنڍن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هتي روپلو ۽ هتي آهي دودو. هتي روپلو ۽ هتي آهي دودو. هتي هوشو هيمون هتي آهي جوڌو. سگهڙ هت صوفي نڪي آهي شودو. هي هوشو ته هيمون ورن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. انالحق جي خاطر چڙهي سولي جيڪو. انالحق جي خاطر چڙهي سولي جيڪو. هتي صرف سنڌ جي پڙهي ٻولي جيڪو. ۽ سمجهي امر جي هتي لولي جيڪو. سچل هي ته صوفين سچن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هتي مست مستو قلندر رهي ٿو. هتي مست مستو قلندر رهي ٿو. سچن جو ته هتڙي سمندر رهي ٿو. هتي عشق جن جي ته اندر رهي ٿو. هي صوفين بزرگن ولين جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. منهنجي ماڳ جهڙو نه ڪو ماڳ آهي. منهنجي ماڳ جهڙو نه ڪو ماڳ آهي. منهنجي ڀونء ڀلاريء جو ڀاڳ آهي. هتي ڏڌ مکڻ، هتي ساڳ آهي. هتي بيل گاڏيون هرن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. هتي عابده ۽ هتي ئي الڻ آ. هتي عابده ۽ هتي ئي الڻ آ. هتي مرتضيٰ رقص ۾ ئي جيئڻ آ. هتي آب زمزم سرن جو پيئڻ آ. هي صادق جي پيارن سرن جو وطن آ. هي مهراڻ منهنجي گلن جو وطن آ. وڏي مهرباني ڀاء ۽ سهيل وسطڙو جو اسان اعلان ڪري چڪا هياسين ان کي گذارش آهي ته هو اچي ۽ ان کان پوء امر ابڙو کي گذارش هوندي ته هو اچي ۽ پنهنجي شاعري پيش ڪري.